ياد رکي ڇڏجانء جابر، جيڪڏهن سڀاڻي اهو ثابت ٿيو ته ادا ولو جو قاتل اهو قاسم آهي ۽ ان کي حڪم ڏيڻ وارو تون هوندين ته پوء منهنجي بندوق جي پهرين گولي مان تنهنجي سيني ۾ هڻندس. بابا سائين اسان ٽي ڄڻا جيئرا جاڳندا شاهد هتي موجود آهيون ته پر انهن ثبوتن جي دفترن کي ڦولڻ جي ڪهڙي ضرورت آهي بابا؟ ها رونڊا، صحيح ٿو چوين. ثبوتن جي دفتر کي کولڻ جي ڪا به ضرورت ناهي. هاڻي توهان ٽئي صبح جو وضو ڪري غسل ڪري پنهنجي پاڻ کي پاڪ بڻائي هتي پهچجو. ڀلو سائين مٿي تي رکي اها ساک ڏيندؤ. باقي ڳالهيون سڀ ختم. پوء صرف قاتل کي سزا ڏبي. ويڙها ويران ٿي ويندا پٽ، جيڪڏهن تون ضد تان نه لٿين ته. جيجل ڪو به ضد ناهي بس مون کي مون کي انصاف کپي. جيڪڏهن مون کي انصاف نه مليو نه ته پوء ڀاء جي قاتلن کي سزا به مان پاڻ ڏيندس. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.